اصلاحي شعر جو حڪم. او سنڌڙي جڏهن ڄٽ تو تي حڪمران ٿيندا ته ڇو ڪونه نسلن جا نقصان ٿيندا. شيعو آ ڪافر، سني آ ڪافر، مسجد منجهان اهڙا اعلان ٿيندا ته ڇو ڪونه نسلن جا نقصان ٿيندا. ستياناس قومن جو ٿيندو آ تڏهين، ليکڪ مبلغ به دربان ٿيندا ته ڇو ڪونه نسلن جا نقصان ٿيندا. جڏهن مان منصفن ڪرسيء جو رکندا، جڏهن ملهه عزت سندو نان ٿيندا ته ڇو ڪونه نسلن جا نقصان ٿيندا. سڄو ڏينهن گهر ۾ ڀڃندين کٽولا، رڳو ڏينهن جا خواب مهمان ٿيندا ته ڇو ڪونه نسلن جا نقصان ٿيندا. پهرياڻ تسبيح. ۽ حاجي نمازي ڏاڙهي هجي ته پو مسلمان ٿيندا ته ڇو ڪو نه نسلن جا نقصان ٿيندا. جڏهن علم وارا مرن مفلسيء ۾ ريڍار ٻڪرار ڌنوان ٿيندا ته ڇو ڪو نه نسلن جا نقصان ٿيندا. ڌرتي لٽڻ لئه وڙهن چور چونڊون. ڌرتي لٽڻ لئه وڙهن چور چونڊون. وري ووٽ ڏيندڙ به نادان ٿيندا ته ڇو ڪونه نسلن جا نقصان ٿيندا. هي بند توجه جو محتاج ڀاء امين صاحب جو. جڏهن مان منصفن ڪرسيء جو رکندا، رشوت سفارش جا طوفان ٿيندا ته ڇو ڪونه نسلن جا نقصان ٿيندا. جتي اڻ پڙهيل آهي استاد بڻبو، پڙهيل پيٽ خاطر پريشان ٿيندا ته ڇو ڪونه نسلن جا نقصان ٿيندا. متان ڌيء پڙهائين. جو غيرت نه رهندئي، اڙي ڪمزور ايڏا جي ايمان ٿيندا ته ڇو ڪونه نسلن جا نقصان ٿيندا. جڏهن ڪيئي ماٺ ٿيندين منافق ڊٻائي ڊٻائي، اڙي تاريخ ۾ تو تي ارمان ٿيندا ته ڇو ڪونه نسلن جا نقصان ٿيندا. هي سائين لطيف سهڻي ۽ ڊٻائي صاحب خواب ۾ لطيف سهڻو آيو آ، ڪجهه سوال جواب آهن. عرض ڪيائين، پنهنجن جي باري ۾ پڇندي ڏٺو اٿم. رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم. چيم ته اڄ به سنڌ جون نياڻيون ڪاريون ٿين. ڪونج ڳچين کي ڪسندي ڪرندي ڏٺو اٿم. رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم. چيم ته سنڌ سائي آ پر سڌري نه پي. واڳ ڌڻن کي ڌاڙا هڻندي ڏٺو اٿم. رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم. چيم ته هوشو هيمون ڄڻ ڄمڻ بند ٿي ويا. سنڌ جي آبادي کي ته وڌندي ڏٺو اٿم. رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم. پڇئين ته ڀلا مهراڻ جي ڪهڙي حالت آ؟ چيم ته اڪثر واريء کي اڏندي ڏٺو اٿم. پڇئين ته ڀلا قوم جو پيٽ گذر ڪيئن ٿو ٿئي؟ چيم ته اڪثر غريب کي بک ۾ مرندي ڏٺو اٿم، رات ڀٽائي سنڌ لئي روئندي ڏٺو اٿم. چيائين ته ڊگري جعلي ڪاپي ڪلچر آ. ها منصور ادب جو جنازو کڄندي ڏٺو اٿم، پنهور کي مون ننڊ ۾ سمهندي ڏٺو اٿم. سونهن گلابن جهڙي.